مشڪرا مشڪرا، موٽي آيا مشڪرا مشڪرا مشڪرا، موٽي آيا مشڪرا مشڪرا، موٽي آيا مشڪرا، موٽي آيا مشڪرا. هتي ايمرجنسي لڳي پئي آهي، هي آجوج ماجوج ڪٿي نه آجوج. ڪسي لاء صاحبه. ماجوج. جي چڱا صاحبه. جلدي جلدي بابا جا بوٽ استري ڪيو ۽ ڪپڙا پالش ڪيو، وڃو جلدي. بوٽ استري ڪيو، ڪپڙا پالش ڪيو. ٺيڪ آهي، توهان ته سمجهي ويؤ نه، وڃو هاڻي. پر سينگائي صاحبه، استري ڪپڙا ٿيندا آهن، بوٽ پالش ٿيندا آهن. توهان ته گرامر کي گهمري ڏئي ڇڏي. نه توهان ڪهڙا ماستر آهيو جو منهنجي سور تختي مان چڪون ٿا ڪڍو، وڃو پنهنجو ڪم ڪيو. ادا لڳا ته پيا آهيو ڪم سان. ها پر مڃيو ٿي نه آهي. مان توهان کي ڇا چيو، وڃو جلدي. اري منشي معتبر، اري ڪاٿي مريئي؟ او منشي معتبر. جي صاحب. اري ڪاٿي آهين؟ صاحب مان هيڏانهن بيٺو آهيان. اري هيڏانهن اڳيان اچي بيهه. اڳيان نه پٺيان، ڇو جو توهان مالڪ آهيو، اسان نوڪر. ٺيڪ آ، هڪڙي جڳهه تي بيهه نه، ويٺو مون کي ڪنڌ هڻائين، مون کي سٽ پئجي وڃي ته پوء؟ وام جا 40 50 رپيا پڻهين ڀري ڏيندو. ڄرڪو ڄائو هو، هڄي ڪونه آيو هو. جي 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 صاحب جي. ٻڌاء اڄ جون خبريون ڪهڙيون آهن؟ حاضر آهن اڄ جو خبرون. رات 3 بجي مڙهيء ۾ کدڙي کي پٽ ڄائو. ڄائو؟ ڄائو ڪونه ڄائو. اڙي اهي خبريون نه، ڪورٽ ۾ حاضري واريون خبريون. ها صاحب، توهان جي قبضي ۾ آيل زمينن ۽ جڳهين جي اڄ سنوائي اٿو. توهان ڪورٽ پهچندؤ، هوڏانهن زمينن ۽ جاين جا مالڪ اصل جيڪي آهن اهي توهان کي جهوليون کڻي پٽيندا. اڙي انهن پٽن پاراتن ته مون کي ڄام داد مان ڄرڪو بڻايو آ. انهن ڳالهين کي ڇڏ، تون منهنجي تڪڙي سواري تيار ڪر. ها صاحب، هاڻي ٿو سواري تيار ڪيان، جيڪا نه ڪا پيٽرول تي آ، نه ڪا ڊيزل تي آ، نه ڪا ڪنهن شيء تي آ. ڪونه ڇڏينداسين لالوء کي، پنهنجي حق لاء وڙهنداسين، ههڙا وڏا اڻ کڻي. مان به لالوء جي هڪڙي ڄنگهه ٿنڀوء سان ٻڌندس، ٻي ڄنگهه ۾ اڌ وڃي ٻڌندوسانس. ها ادا چڱو، منهنجي به غيرت گوڏي کان چڙهي مٿي تي پهتي آ. اڙي ڇورو! وڏو ڪن ڪندو. انهي ڪري ته چوندو آهيانو ته عزت اچڻي وڃڻي شيء اٿو، رڳي بيستي برقرار هجي. ڏس ڏس نانا نورا، اسان جي اندر ۾ باهه ٿي ڀڙڪي باهه. اڙي مان انڌو آهيان، ڏسان آڱوٺو ٿو. اهو پنهنجي ماء ٻاگهل ٻوڙيء کي ٻڌايو، اها ته ٻڌندي آ. اڙي ڇورا، انهي ڪري چوندو آهيان ته عزت اچڻي وڃڻي شيء اٿو، رڳي بيستي برقرار هجي. رڳي ڀونڪو ٿا ڪيو ته ڪجهه به ڪونه ٿا. اڙي توهان لالو لائيٽ واري تي ڪاوڙيل آهيو نه، اهو ته سرڪار جو ملازم آ نه. اڙي جيڪڏهن وڙهندؤ نه ته ڊيوٽي اٽڪاء جو ڪيس ٿيندو. نه نه نورا، ڪم آهن پورا، اسان کي چريو سمجهيو اٿئي ڇا؟ اسان اڌ ڳوٺ کي مچرايو آ، ڪهڙي ڪهڙي کي ٻڌرائيندا؟ ابا ڪڍرائيندا نه، ها ها ضرور ڪڍرائيندا لالوء کي نوڪريء مان، ڇو جو سڄو ڳوٺ لالو جي خلاف آهي. مان به آهيان ٻاگهل ٻوري. ٻڌو ڀاء، هاڻي ماڻهي باگل ٻوڙيء جون بڀڪيون. پوپٽيون؟ ڇا جي لاء مان پٽن کي پوپٽيون پڙهائيندس؟ منهنجا پٽ پاڻ هوشيار آهن، لالو جا به ته لڇڻ ڏسو نه. پنهنجي مرضي سان ڪنهن کي ڪنجون هڻي ٿو ڏي، ڪنهن جون ڪنجون ڪڍي ٿو ڇڏي. امان، ڏسجان، هن هٿوڙي سان مان لالوء جون هوڙون ڀڃندس، پر اسان کي پوء به ڪجهه ڪونه ٿيندو. تون رڳو دل ۾ ڪو به نه ڪجان کٽڪو. پٽڪو؟ نه نه، مان پٽڪو ڇو ڪندس ڀاء، پٽڪو ته ڪندا لالوء جا مائٽ، ڇو ته مان هان ٻاگهل ٻوڙي. ابا، اها اٿو ٻاگهل ٻوڙي، ڦٽڪي کي پٽڪو ڪري ڇڏيائين. نه نه نورا، امان آهي ٻوڙي پر جواب لاجواب ٿي ڏي. ها ابا، انهيء ڪري ته چوندو آهيان ته عزت اچڻي وڃڻي شيء آ، رڳي بيعزتي برقرار هجي. اوڪي. مان توهان ٻنهي پٽن تي قرض کنيو ٿو وتان، ماڻهو وري توهان تي ڏنڊا کنيو ٿا وتن، اها منهنجي عزت آ. باقي مان واپڊا ۾ ملازم آهيان، مان ان مسئلي جو فائدو وٺندس. جيڪي مون سان جهيڙو ڪندا نه، انهن جي گهرن جون ڀتيون، نلڪا سڀ ارٿ ٿي ويندو. رڳو نلڪن کي هٿ لائين، پوء ڪراڙين سميت هيٺ ائين پيا هوندا، جيئن ڦر ۾ مئل ڪڪڙيون پيون ٿيون يا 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 سڀ ويا. جيڪڏهن مان توکي هي هٿوڙو هڻان نه ته منهنجا هي هٿ ڀڄي پون، ڪنن مان رت وهي ۽ ناسن مان گگ. واهه ڙي واهه، بوٽ پالش جي پيتي، هاڻي هي به ٿو عشق ڪري. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. سيٺ جمکي جو وڳو ناهي، ڄڻ شاميانو استري پيو ٿو ڪيان، کٽي ئي ڪونه ٿو. بوٽ ناهي ٻيڙي آ ٻيڙي. منشي معتبر. ڪر خبر. اڄ بابي جو شيڊول ڇا آهي؟ سينگاري صاحب ڄرڪي صاحب جي سواري تيار آ. پهريان ڪورٽ ۾ شانوار زمين تي قبضو ڪيوسين، ان جي سنوائي آ اڄ. ان کان پوء علي نواز جي قبضي واري پلاٽ جا ڪاغذ به اڄ ٺهڻا آهن. واپسي ڪهڙي ٽائيم ٿيندي؟ واپسي تقريبن شام جا 4-5 ٿي سگهن ٿا. ڇو جي ڄرڪي صاحب جي سواري آ وڏي خواري. ٺيڪ آهي ٺيڪ آهي خبر آ. گهڻو ڦري نه ٿي. جلدي بابي کي ۽ ان جي سواري کي تيار ڪر. اسين واپڊا وارا آهيون زور زور اسين واپڊا وارا آهيون زور اسين واپڊا وارا آهيون زور زور. هڙ لالو لائين ۾ نه. لالو! ڏي خبر ڀاء ڏوڪڙ کٽا اٿئي ڇا؟ پيسا ڏوڪڙ به کپن پر ٻيو مسئلو آ. کدڙي کي پٽ ڄائو آ ڇا؟ يا وري اڌو مجنون مولائي جمعدار مان سپاهي ٿي ويا. اڙي نه نه اڌ ڳوٺ تنهنجي لاء ڏنڊا کنيو بيٺو آ. ڏي خبر اهو ڏنڊا فورس وري اسلام آباد هلندو ڇا؟ نه چوندو لالو نڪري ته رت ۾ لال ڪيونس. ڪهڙي ڏوهه ۾ مون ته ڪنهن جي ڪراڙي جي پوتي مان پئسا به ناهن ڇوڙيا نه وري ڪنهن جي پوڙهن کي مون چيٻارا ڪڍيا آهن مسئلو ڇا آهي؟ اڙي اهو ئي تنهنجو ڏوهه آ جو تون واپڊا ۾ ملازم آهين. مان توهان ٻنهي پٽن تي قرض کنيو ٿو وتان، ماڻهو وري توهان تي ڏنڊا کنيو ٿا وتن، اها منهنجي عزت آ. باقي مان واپڊا ۾ ملازم آهيان، مان ان مسئلي جو فائدو وٺندس. جيڪي مون سان جهيڙو ڪندا نه، انهن جي گهرن جون ڀتيون، نلڪا سڀ ارٿ ٿي ويندو. رڳو نلڪن کي هٿ لائين، پوء ڪراڙين سميت هيٺ ائين پيا هوندا، جيئن ڦر ۾ مئل ڪڪڙيون پيون ٿيون يا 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 سڀ ويا. مان ٿو انهن کان ڊڄان. ڀلا ٻڌ بابا، بيٺا ڪهڙي پاسي آهن؟ هر گهٽي ۾ هڪڙو همراهه ڏنڊي سان بيٺو ٿئي. ڪير بيٺا آهن، ڪٿي بيٺا آهن، ڇو بيٺا آهن ۽ ڇا لاء بيٺا آهن؟ بابو ٿو چئي ته ڳوٺاڻا منهنجي لاء لٺيون کنيو بيٺا آهن. پوء سڌي سنئين ڳالهه آهي نه، جيڪو جنهن جي لائق هوندو ان سان ائين ٿيندو نه. جنهن کي هار پائڻا هوندا ان کي هار پارائيندا ۽ جنهن کي مار ڏيڻي هوندي نه ان کي پاڻهي مار ڏيندا. ڏس ڏس ادا مجنون مولائي، اهو نه وسار تون ۽ مان ٻئي سڳا ڀائر آهيون، هڪڙي پنهنجي پيء الوء جا پٽ آهيون. ها ڀائر ته آهيون پر هونء به واپڊا وارن جا اسان پوليس وارن جي مٿان وڏا احسان آهن. واپڊا وارن جا پوليس تي احسان وري ڪهڙا؟ بابا اڳ ۾ جيڪي سڄي دنيا پوليس تي ڇوهه ڇنڊيندي هئي نه اڄڪلهه اسان بچي آهيون سڀ ڇوهه جيڪو به گند ڪنا وري واپڊا جي ٻوٿ ۾ زپ. بابا تون چوين ٿو ته مان لالو لائيٽ واري يعني پنهنجي ڀاء جي مدد ڪرڻ لاء تيار آهيان مون کي تون رڳي اهو ٻڌاء ته ڪهڙين ڪهڙين گهٽين ۾ ماڻهو ڏنڊا کنيو بيٺا آهن. پٽ ڄرڪي واري گهٽي ڇڏي بڪي هر گهٽي ۾ بيٺا اٿئي. ڄرڪي واري گهٽي ۾ ناهن بس پوء مان ئي انهي گهٽي مان ٿو وڃان بس. مطلب تون پنهنجي وڃڻ جي لاء رستا پيو ٿو پڇين پنهنجي ڀاء جي مدد نه ڪندين ڇو؟ بابا تون نڪر ته ٻاهر سهي نه ته ڪيس ۾ وزن ته پئي نه هن مهل ڪيس آهي هلڪو ها صرف ڳالهه آهي نه توکي ماڻهو ڏنڊا هڻن هڻي هڻي ليٽائي وجهن تو مان رت وهي پيو تون ڀلي مري پئو. ڪيس ۾ وزن جيترو ڳرو هوندو اوترو ڪيس ڳرو هوندو. پوء ڏسان ته ڪهڙا ماڻهو بچن. هاڻي ٺهيو ٺهيو منهنجو ميٽر نه ساڙ، نه ڪر منهنجي مدد. اهڙو ڪيانس ٿو. مجنون! لالو پٽ منهنجو مري وڃي ته هن کي ڪهڙي خبر ته تو هن جي مدد ڪئي جا نه ڪئي، هنن کي ٻڌئي جا چالان ڪئي جي نه ڪئي، باقي تنهنجي نوڪري ڪرڻ مان فائدو ڪهڙو؟ هتي ڄاڙي نه هڻ، سڳو ڀاء اٿئي، تون به وڃ ڪجهه هن جي مدد ڪر، باقي جمعدار ڇا جو آهين؟ چوندا آهن ته رت دانگي تي ورندو آهي، نڪرڻ جي ڪر يار، ڏنڊو کڻ. جيئن لالو منهنجو ڀاء آهي، هي تنهنجو به ته پٽ آهي نه، هن؟ ياد ڪونهي جنهن ڏينهن ڄائو هو؟ اهو نڀاڳو ڏينهن مون کان وسري ئي ڪونه ٿو، جنهن ڏينهن لالو ڄائو. تون هل مان به توسان هلان ٿو، جٿي ماڻهو بيٺا هوندا. بابا، بچپن ۾ پوليو جا ڦڙا پي هان ته گهٽ ۾ گهٽ آواز ته عزت وارو ڪڍي هان. اسان ٻئي ڀائر ڪيئن ٿا سڌو ڳالهايون، تنهنجي رڙ به ٿي پئي ڄڻ ڳوٺ ۾ ماڻهو مارين ئي ٿا. اڙي آجوج ماجوج، مون کي ڪپڙا نه پارايو، منهنجو ساهه اٿئو منهنجي اڙي. واهه جرڪا صاحب واهه، ماڻهن جو سهڻين پينٽن ۾ ساهه نٿو هجي ۽ تون وري جيڪو آهي سو سلوار قميص کان وٺ رهين. اڙي مان ڪهڙو گڏهه هان. صاحب ڪپڙا پاء نه ته سينگاري صاحب اسان کي پادر هڻندي. اڙي حرام خورو، ڄرڪي ڪان جي ڪري ايترا به موچڙا نٿا برداشت ڪري سگهو. هي سڀ ڪجهه ڇا آهي؟ ڇا ٿي رهيو آهي؟ سينگاري صاحبه، ڄرڪو صاحب نه ڪپڙا پائڻ تي اسان کي لتون هڻي رهيو آهي. بابا، ڪورٽ ان حالت ۾ ويندؤ؟ اسان تي ماڻهو کلائيندؤ؟ آخر توهان هن ڳوٺ جا وڏا آهيو بابا. بابا، ايترا پئسي وارا آهيو جو دولت جون ڳنڍيون ٻڌي رکيون اٿو. مرندؤ ته اها دولت ڇا قبر ۾ پاڻ سان گڏ پورائيندؤ ڇا؟ پٽ، ڇڄوئي ته ماري پر تنهنجو چوڻ نٿو موٽايان. ڇو جو ڄرڪو ڄائو هو، ڀڄي ڪونه آيو هو. چورا، ڪيو ڪارو منهن پنهنجو، مٽايو ڪپڙا. ها؟ هي ڇا آهي؟ مانجهاندڙيء ۾ ڪو حرام جانور ويٺو آهي ڇا؟ بيهه. نڀاڳا، انڌو آهين ڇا؟ تون مون تي ڇا لاء پئي نشانو ڪرين؟ مون سوچيو هتي حرام جانور لڪيو ويٺو آ، هتان ڀڄايانس، فصل زيان ڪندو. پر تون هتي ڇا لاء هٿوڙو کنيو ويٺو آهين؟ هي هٿوڙو ته دشمنن لاء کنيم. گلان گليلي، جي تنهنجي جاء تي ڪو ٻيو هجي ها نه ته مٿو ٻه ڌ ڏسيس ها. توکي ته مان ڪجهه به نٿو ڪري سگهان. جيڪڏهن مان توکي هي هٿوڙو هڻان نه ته منهنجا هي هٿ ڀڄي پون ۽ ڪنن مان رت وهي ۽ ناسن مان گگ. واهه ڙي واهه، بوٽ پالش جي پيتي، هاڻي هي به ٿو عشق ڪري. ڇو؟ مون وٽ دل ناهي ڇا؟ ها، ان دل سان گڏ دماغ به اٿئي، جنهن ۾ رڳو ڪنو گند ڀريل آ، وتيندو شيطانگريون ڪندو. شيطانگري ڇا جي آ؟ لالو اسان لائيٽ تي جهيڙو آ ۽ اسان جو به لائيٽ تي حق آ. مقتدا لائيٽ ٻاريو، حياء نٿو ٿئي؟ جيڪڏهن توهان پئسن سان لائيٽ ٻاريو ته پوء لائيٽ ڇو ويندي؟ خير مون کي اهو ٻڌاء، تو هي هٿوڙو ڇو کنيو آ؟ هي هٿوڙو لالو لائيٽ واري لاء کنيو ٿو وڃان. هن کي سبق سيکارڻ لاء اسان اڌ ڳوٺ گڏ ڪيو آ. بلي! مان آهيان گلان گليلي، تون لالوء کي هٿ ته لائي ڏس، اهڙا ته گليلا هڻانء، ڪن کولي ٻڌي ڇڏيو، لالوء جو ڀاء مجنون آهي نه، انهي کان ڪونه بچندؤ، سڌا جيل ۾ هوندؤ. ڏٺو ويندو، انهي مولئي سان به منهن ڏئي وينداسين، باقي توسان به وري ملاقات اهڙي ڪبي. گلان گليلي، تو مون سان شادي کان انڪار ڪري پنهنجو وڏو نقصان ڪيو آ. هل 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 هل، ڀڳل گهڻا مجي. هي به ٿو هاڻي عشق ڪري ها. ذري گهٽ نه ڪو ڀڳو ئي هي حرڪت تو ڇو ڪئي آ؟ شمو، اهو ڪتو تنهنجو ڇا لڳي جنهن جي لاء مان هيء سرڪڻ ٺاهي آ؟ ڪتو؟ ڪهڙو ڪتو؟ جيڪو رات جو روز منهنجي ننڊ ٿو ڦٽائي. ان سان منهنجو ڪجهه نه وڃي. منهنجو مطلب آ وڏي گاڏي نه ئي سهي، ننڍڙي موٽر سائيڪل ئي وٺو، ماڻهو ته ڪونه کلندا. اڙي منشي معتبر، توکي ڄڻ روز ساڳو ليڪچر ڏيان. ڦٽ ڦٽي تي اسين ٿا مٿا ڦردا، اسين تي ڀلي لاسي گڏهه. اڙي چريا، گاڏيء ۾ پيٽرول کپندو، موبل آئل کپندو. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. هيء سرڪڻ مان ان ڪتي جي لاء ٺاهي اٿم، جيڪو روز رات جو ننڊ ٿو ڦٽائي. هاڻي ڏسان ته ڪاڏي ٿو وڃين ڌنڌن تاتا. ڪنهن ڪئي آ مون سان؟ ها؟ تون؟ تون ڪيئن آئين هتي؟ تون ڌن ڌن تا تا تا؟ ها مان ڌن ڌن تا تا. ذري گهٽ نه ڪو ڀڳو ئي، هي حرڪت تو ڇو ڪئي آ؟ شمو، اهو ڪتو تنهنجو ڇا لڳي، جنهن جي لاء مان هيء سرڪڻ ٺاهي آ؟ ڪتو؟ ڪهڙو ڪتو؟ جيڪو رات جو روز منهنجي ننڊ ٿو ڦٽائي. ان سان منهنجو ڪجهه نه وڃي، پر اها سرڪڻ منهنجي لاء ته ڪونه ٺاهي اٿئي نه؟ نه. خير آ، خير آ، تنهنجو ڏوهه ناهي، مان پاڻ اچي هن ۾ ڦاٿس. اصل ۾ مون کي ڦاسڻ گهرجي. ڀلا مڻڪو ته ڪونه ڀڳوئي نه دل دادا. جيڪڏهن ڀڄي پوي ها نه ته به خير آ، ڇو ته تون حور آهين نه. ۽ تون لنگور آهين نه. جيڪو توکي چوڻو آ ڀلي چئو، پر مان هينئر لالوء لاء تيار ٿي نڪتو آهيان. پهرين ان جو مڻڪو ڀڃان، پوء توسان ملان ٿو. ٺيڪ آ. هي ته پر ڪڍ دن دن تا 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 تا. لالو لائٽ واري جي لاء دن دن تا تا الله خير ڪري. مجري ڄرڪا کان نه ڪار کي هڻو توهان کڏ ۾. ها ها کڏ ۾. اڙي انڌا لکن ڪروڙن جي ڪار آ، ان کي ڪيئن هڻان کڏ ۾؟ ڄرڪو ڄائو هو، ڀڄي ڪونه آيو هو. منهنجو مطلب آ وڏي گاڏي نه ئي سهي، ننڍڙي موٽر سائيڪل ئي وٺو، ماڻهو ته ڪونه کلندا. اڙي منشي معتبر، توکي ڄڻ روز ساڳو ليڪچر ڏيان. ڦٽ ڦٽي تي اسين ٿا مٿا ڦردا، اسين تي ڀلي لاسي گڏهه. اڙي چريا، گاڏيء ۾ پيٽرول کپندو، موبل آئل کپندو، اهو وري ٻڌائين ڪير آڻيندو؟ چين ٽٽي پوندي، ٽائر ڦاٽي پوندو، انجڻ خراب ٿي ويندي، اهو سڀ خرچ ڪير ڪندو؟ ان ڪري چوان ٿو هي سدورڙو گڏهه ڀلو آ، ڄرڪو ڄائو هو، ڀڄي ڪونه آيو هو. اسان جي سواري لا به ڪم اچي ٿو ۽ ڳوٺ ۾ چري پري به اچي ٿو. اسان جو خرچ رپيو به ڪونهي. هاڻ وک وڌا ته ڪورٽ پڄون. هنن ڪپڙن ۾ منهنجو سر ٿو وڃي. مان ته چوان ٿو ڪپڙا ڦاڙي اڇلائي ڇڏيان، پر ڪورٽ جو مسئلو آ. هل. عزيز لالو اسان جي لائيٽ ڪڍي ٿو وڃي. اڄ هن کي نه ڇڏيندم. اهڙا ڏنڊا هڻندوسانس، ائين روئيندو ڄڻ ڪو ڀيريو گذاري ويو. ڪونه ڇڏيندوسانس، ڪونه ڇڏيندوسانس. واهه ماسي حول واهه، تنهنجا وڏا ٿورا، اصلي قرب ڪري ڇڏيئي. ٿورا تون به ڏسي وائسي ته گهم نه، وتين ٿو ڇپ ڇپ ڪري هلندو، مون کي ڪهڙي خبر. وري ابتو ڏوهه منهنجو. نه نه تنهنجو ڏوهه ڪاٿي، سڄو سارو ڏوهه ته منهنجو آ. ها ڀلا ائين مڃ ته سهي. منهنجو ڏوهه ته کڻي برابر آهي، پر توکي به ڪو دل ۾ چور آ، جنهن جي ڪري اهو ڪارو منهن ٿي نه. چور منهنجي دل ۾ نه، ان لالو لائيٽ واري جي دل ۾ آ، جيڪو سڀنين کي هڪ جيتري حيثيت ئي نٿو ڏئي. ڪنهن کي ڦل ته ڪنهن کي ڊم، اسان جي ته مرادي لائيٽ ئي ڪونهي ڪا. ابا هاڻي اهو ٿيو ڪيسيٽ جو هڪڙو پاسو، ٻيو پاسو ٻڌان ته فيصلو ڪيان نه. ماسي اول، فيصلو هاڻي ته اسان ڪنداسين، اسان، تون نه. توکان هن گپ جو بدلو وٺي سگهان پيو، پر حور جي ماء آهين، ان ڪري منهنجي به ماء ٿين. او الله سائين تنهنجا ڪروڙين ڪرم، لک شڪر. جو منهنجي ڌيء حور کي گهر ويٺي ڀاء ڏئي ڇڏيو. ڀاء؟ ها، هي ڪاڏي ويو؟ جن جو پٽ هو ڇا؟ گم ٿي ويو. اڙي حول جي هير، ڪڍي چڱن ڀلن جا پير، پر هي ته ڇرڪائي پير ڪڍي ويو منهنجا. سکيا، ويٺا هون بکيا، کائي ڇونه ٿا اچو گهرئون، بکيا ويٺا هو. ماچيس مان تيلي ڪڍي چيم، سگريٽ اٿئي؟ ها، چيائون ئي ڪونه. هل، اسان کي پنهنجي محنت ڪرڻي پوندي. اهو سر، مان دادو ڇڏيوس. او سر. جمعدار مولائي، بابا ڇڏي ڇو نه ٿو؟ اڙي ڪنهن کي پڪ ٿو سمجهو ڇڏيانس؟ وڏا، اسان انهي جي ڳالهه ٿا ڪيون جيڪو تو وٽ آ. اڇا اهو، اهو بابا ڇڏيندس ٻه ٽي ڪلاڪ تان هتي ويهي نه سگهندس. سپاهي سکيا. ويٺا هون بکيا. تون ڀلا سمجهان ڳالهه مون کي. وڏا، انهي جو مقصد اهو آ ته اهو سگريٽ ڇڏ. پر ريوا، سگريٽ ڇڏيان ته مري وڃان. اهو نه ڇڏيندي ته به مرندي. جمعدار صاحب، صوبيدار بلبل سانڍي ٿو چوي ته هن چونڪيء تي نشو منع آ. تون ان ڳالهه تي غور ڇو نه ٿو ڪرين؟ اڙي ان ڳالهه تي غور ڪرڻ جي لاء ته سگريٽ پيان پيو. ها. ان دونهين ۾ ته مان مسئلن جا حل ڳوليندو آهيان. چريا، سمجهو نه ٿا. هاڻي ڏسجانء، هاڻي تون ڏسجانء سکيا ۽ سروٽا ۽ سوجهرا تان ڏسجو ڏس. هي ڏس دونهين ۾ رڍ ٿي وڃي رڍ. اوهيا اوهيا بيهجانء بيهجانء ترس ترس. هي ڏس دک ملو آ پر اڌ ملو آ منهن اٿس ٽنگون ڪونه هڻي سگهي. اري هي ڏس هي ڏس رڍ مان اٺ ٿي ويو. اوهيو چئي ٿو ٻار ڪيو. هل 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 بابا هل هش هش. هي ڏس اوهيو ڪتو ڪتو وڃي ٿو ڪتو وڃي ٿو پر ٿي کائي ٿي. هي ڏسئي ڪڪڙ ٻچن سميت ڊڪندي ٿي وڃي. اڙي دونهين مان جيڪا فائدا آهن دنيا کي خبر ناهي. اهو مجنون مولائي کان ڪير پڇي. منجهي ٿورو ساسي ساهه کڻي، پوء وري اڳتي پنڌ کي پٽيون ٿا. اڙي ڳالهه ته ٻڌ، هن تان جيڪو مون کي وڳو پارايو آ، گهڻي جو آ، ٻڌاء مون کي. ڄرڪا صاحب، ڪپڙو ۽ سلائي ملائي ڪل 5000 رپيا خرچ ٿيو آ. 5000! اڙي ايترو مهانگو ڪهڙو لاچارو توهان کي، توهان کي ته خبر آهي مان گوڏ ۽ گنجيء ۾ گذاريندو آهيان جا ڪڏهن صدري پائيندو آهيان، پوء 5000 مون تي ڇو خرچ ڪيا اٿو؟ ڄرڪا صاحب، لاچار مون کي نه پر تنهنجي ڌيء کي هو. اها به چئي ته منهنجو بابو صاحب ٻاهر ڪنهن ڪم ڪار سان وڃي نه ته ڪپڙا ڦل پائي وڃي. اڙي مون واري ڌيء ته ٻار آ، ان کي ڪهڙي خبر. تون ته تجربي وارو ماڻهو آهين، توکي ته سڄي عمر منهنجي خبر آ. اڙي هيڏي سڄا سارا 5000 خرچ ڪري ڇڏيا اٿئي. توکي ته خبر هئي، ڄرڪو ڄائو هو. ڀڄي ڪونه آيو هو. بچاء! بچاء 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 اڙي ڪارو منهن ڪري ڇڏي. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. بيدار لالوء کي سپاهيو. ڏسو ڇا ٿا مون کي، وٺوس لالوء کي. هل ڀاء کي ٻڌڻ جو وڏو شوق اٿئي پيا. شوق ٻوق گرفتاري جو ڪونهي، عقل لڀئي ڪونه ته پگهار وڌايو. بابا مون کي توکي ڏيکارڻو آ ته تنهنجي کاتي ۾ ۽ اسان جي کاتي ۾ ڪيڏو فرق آ، پاور تو وٽ گهڻو آ يا اسان وٽ، سر ڪيئن؟ بيشڪ بيشڪ. آجوج! ماجوج!